تخاتلت سينما سمرة ناي لو معنتي زعبا ويكا وقع سبورتنا دماني مجمريا انكو عبد محمد اخم شير لايك كومنت سبسكرايب كاغوركم كم تقولوا ساعه زحبركم زمره بزي بدي باخم ولا حنتي كنقبرين خلينا تساتفنتكم كاخلو له مره ما كومنت نبامنت حاونا ختحتو خاني يعني يلابوكم بامنت كانكو عبد محمد صحان زي عدل زي ما هبكا انا بتعمي دمسكنك مش مش متخاذ انا صراحه سمعوا اوكي نايلو معنتي مزاربينا وقع سبورت زل دما بزعبا قدام سنبس تخايد صوتاتاتيو ابزي هالان كسمع شيو ناي ابو حنا ناي مانشستر يونايتد كفدد باليو ايدون حنا لودي وبولنديو بامنت كنغرنايو كما يزلو تقداي يشوفهم يزلو تريوهم دلهم ابزز مصت صوتا كالخا نريال مدريد حدش كوخب برلينغهام دبال برك بريقو الو نبارسلونا منيو ما ميسي ديخ ملسا ولا خالديوم كمصو ابزي وقع سبورت خهبنا بامنت حاونا كالخا ايندو خمزي ابزي عادي اندردوغ دبلو مالو زي قمت كم بلچ إلهم دموصو سغامو داتا دوسدو الو حجيهم اندردوغ بحالو تحابيهم صنيحم بقل قداميتي كالي قداميتي وصبل حجز ابز نريد دلنا كايداس توتنهام كم ليستر سيتي سربرايز دوت قبرنا تخون ان شاء الله كاي فلتني ني عاد انجليزي تفلتني تريواهم دلهم تام مبل 10 زلاس نتقداميتي هاتبلا حجي نايلو ما عند خازي ان مزارب وقع سبورت لو انا بامنت انكو عبد محمد صحا خلاك زي دقي ما خبلك اوكي ناب حتتاتنا نخيل ابز التدالين دلو او زعبي صوتا ابز زحلف قدام زنبر قدام سنبه زنبر ناك حق زربات زعبي صوتا كعس اجر ذا بلانيت مخانو زمونليو قطم الكلاسيكو ماتي مونغو صوتا برشلونة ريال مدريد زقبر عمت مالتي اجي صوتا برشلونة عبليلاتو عوتن كبرن اتقطم جن ريال مدريد برلينغهام ونينومو تاريخاوي اقارب اذا كلبات كمي رخيبكايو بخمي كمدريد تعاويتا ابز قطم فولي زفطرو نطبታት እንታይ ክንጠቅስ ንኽእል ምሻለካ ከምዝን ነይሩ ወይ ከበከምዝ ትብለና እንታይ ኣለስ ከንገረና ያ መጀመርታ ከምቲ ዝበልካዮ ኤል ክላሲኮ ሲ ናይዛ ፕላኔትና ዝበለፀ ፀወታ ይክትብሎስ ዘማታ ኣይኮነን ከምቲ ብዝሓለፈ ገለጽናዮ ድማ ከምኡ ክኸውን ዝገበሮ ኩሉ ግዜ ኣብ ሕቁፍተን ክለባት ዝጥርነፉ ዝበለፁ ተፃወቲ እዮም ማለት እዩ زي كل سب دبهقهم تتصاعد كريم دبهق تتصاعد تسي أبتن كنتين كلبات يهلو حجو انتي كم تربلنا يوم تناي كلام درجة يلن بلكت زلمات ملكي هنسيو كندي زعفن كواختي أب مدريد علو كندي كزمون كواختي أب بارسلونة علو حجي زي سويلو دمات سري كونا اتي فنوا كايدا خلتين كلبات أب عبي فاينانس ساوت سجام سلازقتوان أكيد أن داعم جملة كجبرالو بتحد وجن كا تصابوا كابتن حبيت كلبات ناي عد إنجليز مع بيو كي إس جي بايرن مونيك ونسلد منسى تم تصاوتي بواقعو توارد يرن كحوتالو دخلا جانتات دابز حمس تمخادم الجي خمتناي كدم دلايم تصاوتاي أبوفون كوتوز ولولو هنات يلن نزيهم كا نتي سوبر ليج بالحساب كم صوز قدرهم نصي مالتي تي اتاويتاتهم سي كما تعطينا يكالن مستزبرو صايتات مالتي زي رحان اربعه نزاربو لينا anyway السي حجي عوديلو إلنا نحسبناتي الكلاسيكو متقدم تهرافي زي قبرو صغربع عمتات كاني ناي ميسن رونالدو which means عالم توم كلته زبلصو تصاوتي تبع 10 عمت نتي ناي بالون ديور بحام غون قفيلوم قداماي كالاي قداماي اندابلو بحيتهم مزنبور تصاوتي افتر ليج نيروم افتر ليج منبارهم كا ناي كل سب which means عالم دول دغافايسي ناي كل سب دغافاي تلكاس
ወይ ናይ ሜሲ ወይ ናይ ሮናልዶ ኮንሲ ካፍሉቲ ከምዚ ውሕዳት እዮም ዝኾኑ ከምዚ ኒውትራል ገለ ስለዚ ሙሉእ ዝተዓዛባይ ሲ ናይ ክልቲኦም ፀወታ ብዝልወሉ ግዜ ኣብቲ መስኮት ቴሌቪዥን ድዩ ብኣካል ክህሉ ስደሊ ማለት እዩ anyway ኣብዚ ዓመት እዚ ወይ ኣብዚ ሓለፈ ዓመት ጀሚርካ ግን ናብ ካል ዓይነት ሪቮሉሽን ከይደን ዘንጋታታት ወፃኢታትን ክቐርጥዋ ፈቲነን ኣብ ማድሪድ ብዙሓት መንእሰያት ተፃወቲ ክንርኢ ጀሚርና ኣለና ባርሳ ድማ ድሕሪ ምምፃእ ናይ ሻቪ ድማ ልክዕ ከምኡ ንመንእሰያት ተፃወቲ ዕድል ዝሃበ ሲስተም ይጥቀማሉ ስለዚ እዚ ናይ ትማሊ ፀወታ እንተደኣ ሰጊርና እቲ ቀራርባ ከመይ ነይሩ እንተልና ብወገን ባርሴሎና ኣውሬጆ ክሪስተንሰን ማርቲነዝ ቅድሚት ገይሩ ተረስተገን ከም ልሙድ ኣብ ድሕሪ ኣብ ጎልኪፐር ማለት እዩ ንጋቪን ጉንዶጋንን ኣብ ኣሰርቲ ምክፍፋል ገይርዎም ኣብዚ ሕጂ ሓደ ፍሉይ ነገር ጋቪ ንሓይ ንቅድሚት ደፊኡ ዝፃወት ኣከፋፋሊ ደኣ እምበር ኣብ ዝበዝሕ ከምዚ ቦታ ኣይንሪአን ኢና ነርና ፀወታ እዚ ግን ኣብቲ ቦታ ገይርዎ እቲ ፍሉይ ነገር ድማ ካንሴሎ ብየማን ጥቃዓይ ኮይኑ ናይ ክንፍ ኮይኑ ቀሪቡ ፈርሚን ማሪን እዚ ወዲ 20 ዓመት መንእሰይ ኣሌሃንድሮ ባልደ ድማ ከምኡስ ወዲ 19 ዓመት እዩ እዚኦም ድማ ብየማንን ፀጋምን ኣብ ማእከል ድማ ንማሪን ገይሮም ማለት እዩ ብቅድሚት ንቶሮስን ፍሌክስን ኣውሪድዎም ማለት እዩ እዚ ዓይነት ኣሰላልፋ ንምንታይ ተጠቂሙ እንተልና ንካንሴሎ ብርግፅ ኣብቲ ስእሊ ሰለስተ ተኸላኸልቲ ከም ዘለዉ እዩ ዘርእየና ግን ካንሴሎ ከጥቅዕ ዝኽእል ተፃዋታ እዩ ግን ከዓ ንምክልኻል ድማ ድርዒ ክኸውን ስለዝኽእል ብዓብዩ ነቲ ካብ ቬኒሰስ ዝመፅእ ፔኔትሬሽን ነቲ ካብ ቬኒሰስ ዝመፅእ ዝኽእል ሓደጋ ትድበዝሕ ብፍላይ ኣብዚ ዓመታት ኣብ ዝሓለፈ ዓሚ ጀሚርካ ዝረኣናዮ ነገር እንተልሲ ትፈጠራዊ ዝኾነ ናይ ሸቶታት ዕድል ሞስትሊ ብቬኒሰስ እዩ ዝመፅእ ክሮስ ኣሎ ቬኒሰስ ኣሎ ቡይ ዝመፅእ ዝበዝሕ ግዜ ስለዚ ነዚ ከዓ ክትወስዶ ዘለዎ ብኡ ድልድል ዝበለ ምክልኻል ገይሮም ብፍላይ እዚ ኣውሬጆ ዝበሃል ተፃዋታይ ከዓኒ ኣብ ተደጋጋሚ ንቬኒሰስ ከሸግሮ ሕዞ ከምዚ ፈውሱ ገለ ኢሎም እውን ክገልፆ ጀሚሮም ኣለዉ ኣብቲ ቦታስ ድልድል ዝበለ ምክልኻል ገይሩ ኣትዩ እቲ ብዓብዪ ካልእ ዝገበሮ ነገር ምናልባት ኣብቲ ምክንያት ኢንጁሪ ተገዲዱ ዝገበሮ እዩ ነይሩ ግን ንኣብነት ንላማን እንተኮይኑ ዕድል ዘይሃቡ ኒያማ እንተኮይኑ ዕድል ዘይሃቡ እንተልናስ ሞር እሱ እዩ ማለት እዩ ኣብቲ ንሱ ኣብ ምጥቃዕዳ እምበር ኣብ ምክልኻል ወላ ሓንቲ ሓገዝ ክገብር ዝኽእል ተፃዋታይ ስለዘይኮነ ንሸቶ ክተመዝግብ ጥራይ ዘይኮነ ከዓ ክትከላኸል እውን ስለዘለካ እንታይ ፍሉይ ባህሪ ባርሴሎና ዝረኣናዮ ነገር ብፍላይ ኣብ ዝሓለፈ ዓመት ኣዝዩ ድልዱል ምክልኻል ዘለዋ ጋንታ ተቐይራ ባርሴሎና ስለዚ ሕጂ ከምኡ የለን ምክንያቱ ደገፍቲ ዝለመድዎ ዓይነት ዋሕዚ ኩዕሶ እግርን ሸቶታትን ምስ ጎደሎም እቲ ዓወት ናይ ላሊጋ እውን ብዝግባእ ከስተማቕርቦስ ኣይከኣሉን ስለዚ ርእቶታት ምስ በዝሖ ሎም ዓመት ኮርሸኖ ዝበለ ንቅድሚ ክፃወት ጀሚሩ ናይ ዝመርኣያ ከዓ ኣብ ዓመት ሙሉእ ኣብ ላሊጋ ተዘይተጋጊ ዓሚ ኣብ 30 ገለን ፀወታታት ሲ 10 ሸቶታት ተመዝጊቦም ነይሩ ሕጂ ግን ኦልሬዲ ኣብ 10 ፀወታታት 10 ሸቶ ተመዝጊቦም ኣሎ anyway ግን ካብቲ ካልእ ንፈልጣ ካብ ካልእ ዓመታት ንፈልጣ ባርሴሎና ግን ኣብ ምክልኻል ድልድል ጋንታ እያ ቀላል ጋንታ ኣይኮነትን ኣብቲ ፀወታ እውን ርኢና ኢና ድሓን ክንገልፆ ኢና ማለት እዩ ስለዚ ብከምዚ ኣቀራርባ ክቐርብ ከሎ ሻቪ እዚ ድማ ሰሪሕሉ ምዃኑ ከዓ ስጋብቲ ድሕሪ ስጋብቲ ሱሳን ገለ ደቂቕሲ ብዓብዩስ ኣብቲ ማእከል ዓብለልቲ ከም ዝነበሩ ርኢናዮም ኢና ማለት እዩ ማድሪድ ከዓ ቬኒሰስን ሮድሪጎን ኣብ ቅድሚት ገይሩ ንክሮስ በሊንግሃም ቫልቨርደ ኣብ ማእከል ገይሩ ተቸመኒ ሓደ ከም ኣሳር ገይርዎ ንሜንዲ ኣላባ ሮድሪገር ካርቫሃልን ድማ ድሕሪት ገይሩ ወሪዱ ኬፓ ድማ ጎልኪፐር ማለት እዩ ስለዚ ኣብዚ ናይ አንቸሎቲ ኣሰላልፋ ፖዘቲቭ ልትገልጾ ኣይነበረን ምክንያቱ ናይ ቁፅሪ 9 ዘይብሉ ኣሰላልፋ ብምግባሩ ኣብቲ ንምክልኻል ናይ ባርሴሎናስ ኣብቲ ፀወታ ከሸግሩ ወይ ከኣሉ
بعبي ግን أنا أزي خمنت بخلا عجز ببون تلي ناي فينيسس بحري أبز أوتا زرعنا بحري بتعمي دسلتي كله زغوز نبره ነገር ተኽታኽ ዝኾነ ባህሪ ገና ጾታ ከይተ ጀመረ ኮሎ ይቁሶ ወፅያን ከላ ንደገ ቀልዕዋ ኣብ ሓንቲ ኣብ ርእሲ ተገብረት ፋወል ንሻቢ ኳይ ቅሪናዮ ገለ ብሓፈሽኡ ኩዕሶ ጃስ ካብ ዳኛ ምጽባይ ዝኾነ ተጻዋታይ ሲ ካብ ዳኛ ይጻወት ደን ተዳኛ ፊስካ እንተዳገሩ ተዘገሩ ግን ስጋብታ ታፍርድ ተዋሃብሲ ካብ ጾታ ወጻእ ክኸውን ቅቡል ኣይኮነን ምክንያቱስ እቲ ታዕሶ ምስተቆረፀት ሓደጋ ክልተ ግዜ ከዓ ከምዛ ዓይነት ሓደጋ ኣጋጢሙ ናብ ሾተር ኣይተቀየረን እምበር እቲ ከም ዓይነት ኩዕሶ ብፍላይ ነቲ ከምዛ ዓይነት ኣጥቃዓይካ ኩዕሶ ክትቦም ከለካ ሓደ ነገር ክፍጠር እዩ ኢሎም እዮም ዝሓስቡቶም ተጻወትቲ ናይ ማድሪድ ከምዳ ተጸበየ ከሎ ታዕሾ ተመንቲላ እሞንስ ከይ ቦዬ ስቕ ምዝብል ሓደ ጋህድ በለ ቦታ ክረክብ እዩ ተጻዋታይ ማለት እዩ እዚ ትራንዚሽን ሓደ ግልብጥ ኢልናቦም ዝመጽኦም ደለ ትራንዚሽን ምስ ምዃኑ ኣዝዩ ሓደጋ ዝፈጥር ነይሩ ብሓፈሽኡ ግን ቬኒሰስ ብተደጋጋሚ ናይ ዓሌት ጸርፊ እንዳጋጠሞ ይመጽእ ኣሎ ትማሉ ከም ጋጢሞ ወይ ግን ክትሪኦ ከለኻስ እሱውን ይዕድሞ ይደሎ ነቲ ነገር ንምንታይ እዩ ጾቱ ዘይገብር ደሎ ንምንታይ እዩ 10 ግዜ ካብ ዳኛ ዝጽበ ደሎ ቶም ዲያኑሲ ተመሊሶም ይሪእዎ እዮም ነቲ ጾታታት ይሪእዎ እዮም ስለዚ ነቲ ብፍላይ ከዓ እዚ 10 ግዜ ዝርብሾም ተጻዋታይ ዋላ ንዕኦም ናይ ጽልእ ስምዒት ይስምዖም ማለት ሲ ይርብሾም ኣሎ ነቲ ናቶም ስራሕ ነታ ጾታት ብዝግባእ ከመሓድርዋ ኣብ ዝደልዩሉ ግዜ 10 ግዜ ከምዚ ዓይነት ቅሬታታት ዘብዝሕ እንድሕር ኮይኑ ይልመድ ዋላ ኣይ ሶይሉ ኣሞሊ ዚ ዓይነቱ ኣጣምታውን ክህሉ ይገብር ደሎ መስለኒ ናቱ ገሊስ ናይ ዓቅፋው ተፈጺሞ ኮለ እዮም ስቕልሉ ስግን ይዞም ጽወደሎ ስስቕሉ ጸወቱ ጻወት ክንዲ ዝግቦ I don't know ኣብ ዝቐልጠፍ እዋን ነዚ ነገር ከስተኻኽልዎ እንተዘይክኢሎም ከምዚ ኣይዝረአየኒ ደሎ ካብዞም ከም ኣባጋግስኦም ኣብቲ ዝለዓለ ደረጃ ከይረኣናዮም ብጠፉ ተጻወት ክኸውን ይኽእል ምክንያቱ እንድሕር ኣብ ኩዕሶ ክንዲ ተድህብ ናብ ካልእ ነገር እንተደኣ ተድህብ ኣለካ ኮንካ ሙሉእ ልቡን ሓሳቡን ስምዒቱን ሲ ኣብቲ ጸወታ ክህሉ ይክእለን ማለት እዩ ስለዚ ናይ ቬኒሰስ ድማ ዛ ዓይነት ጸገም ርየሉ ተጻወታ ሓደ ካብቲ ከምቲ ዝግባእ ዘይምፍርሖ ከይኣኽሎ ዝግባእ ዓቕሙ ዘይምብርካቱ ከይኣኽሎስ ተገልቢቱ ነቶም ተጻወቱ ከግድዖም ተራእዩ ማለት እዩ anyway ብሓፈሽኡ እቲ ከም ዓይነት ቅድሚት ሓደ ቁጽሪ ፍሉጥ ቁጽሪ 9 ጌርካ ዘይምውራድ ገለ ጸገም ከም ዝነበሮ ራእይካ እዩ ምክንያቱ ኣብቲ ማእከል ንባርሴሎና ኣብ ነዊሕ ዓመታት ካብ ዝረኣናዮ ነገር እንተሊ ባርሴሎና ማእከል ክብለጹ ሲ ብጣዕሚ ሬር ብጣዕሚ ውሑድ ስለዚ ኣብ ማእከል ተጻወት ኣብዚሕካ ክትበልጾም ካብ ምፍታን ኣብቲ ምጥቃዕ ሓደገኛታት ዝኾኑ ኣጥቃዓቲ ጌርካ ስሒብካ ከም ዝወፅእ ጌርካ ካውንተር ኣታክ ዓይነት ኣብ ትረኽቦ ዕድላት ድማ ቀተልቲ ኣጥቃዓቲ ክትገብር ይግባእ ዋላ ንበሊንግሃም ንባዕሉ ሲ ናይ ቁጽሪ 9 ምህላው ኣገዳስነት ኣለዎ ምክንያቱ እቲ ቁጽሪ 9 እቶም ተኸላኸልቲ ነቲ ቁጽሪ 9 ይከታተሉ እሞ ንሱ ካብቲ ቦታ ናይ ቁጽሪ 9 ብዝእልየሉ ግዜ በሊንግሃም ኣብቲ ቦትኡ ጸኒሑ ሓደ ነገር ክገብር ብዙሕ ግዜ ርኢና ኣለና ማለት እዩ ስለዚ ኣብቲ መጀመርታ ሰላልፋ ናይ አንቸሎቲ ማለት ሲ በዳሂት ጋንታ ሒዙ ኣይቀረበን ብዓብይኻ ናይ ሻቢ ኣቀራርባ ድማ ብሉስ ነይሩ ደን ብሰንኪ ኣብ ሞንጎ ሚስ ናይ ምርዳእ ጸገም ናይ ተኸላኸልቲ ድማ ጉንዶጋን ነታ ዓዲ ረኺብዋ ሸቶና መዝጊብዋ ስለዚ ባርሴሎና ጀማምር ኣብ ኩሉ ነገር ንባርሴሎና ንማድሪድ ሲ ቀልጢፋ ነጾታ ዓጽዎ ቀጥላ ምዃኑ ይዝረአየካ ነይሩ ናይ ተደጋጋሚ ዕድላት ረኽቡ ነይሮም ዕድላት ክጥቀሙሉ ዘይከኣሉ ብፍላይ ክሮስ ግን ኣብቲ ጸወታ ነቲ ቴምፖ ናይቲ ጸወታ ከምዚ ከይጋፋሕ ከይጋነን ዝፈጥሮ ዝነበረ ርግኣት ዝፈጥሮ ዝነበረ እጅታይ ሓደ ተጻዋታይ ኣብቲ ኣዝኻ ትጥቅዓሉ
ግዜ ከይተረበሸን ድሕርዳ ይፃወት ኣሎ ኮይኑ ነቶም ካልኦት ኣብቲ ጎኑ ዘለዉ እሱ ምኩር ተፃዋታይ ነቶም ንኣሽቱ ተፃወቱ እውን ርግኣት ክህልዎም እዩ ዝገብር ብኸምኡ እዩ ኣብቲ ድሓር ክንገልፆ ኢና ትማሊ ሓደ ካብቲ ዝዓበየ ፀገም ናይ ማንቸስተር ዝነበረ ሲ ናይ ብሩኖ ዘይምርግጋእ ሓደ ካፒታኖስ ክንዲ ነቶም ካልኦት ተፃወቲ ዘረጋግእ ንሱ ቀዲሙ እንተኣ ዝረበሽ ኮይኑ ካልኦት ተፃወቲ ኣሰሪኦም ክህልዎ ማለት ስለዚ ኣብ በዓል ክሮስ ትሪኦ ነገር እንታይ ዋላ ሞድሪክ እውን ብድሕሪኡ እሱ እንተወፂኡ ሞድሪክ ይዝኣቱ እሱ ኣለዋ ድፈልጥዎን ታይሚን ኣለዋ ኣበይ ፀኒሖም ተኽዕሾ ክቆልፍዋ ከም ዝኽእሉ ወይ ነቲ ኣበይ ናይ ብሬክ ክገብርዎ ከም ዝኽእሉ ገለ ስለዚ ምናልባት ብዝግባእ ደይ ክንሪኦ ንኽእል ግን ናይ ክሮስ ስራሕ ብሉፅ ነይሩ ደን ስጋብ ከምቲ ዝረኣናይ ስጋብ 68 ደቂቕ ባርሴሎና ነቲ ፀወታ ከብፅሕሉ ዝኽእሉ ኣጋጣሚታት ነይሩ እዩ ዝዓበየ ግና አንቸሎቲ ዝገበሮ ቅያር ካማቪንጋ ምስ ኣእተዎ ሜንዱሲ ዝመንእሰይ እዚ በቃ ኣብ ብዙሕ ዓበይቲ ፀወታታት ናይ ማድሪድ ፈጣሪ ፍሉይነት እንዳኾነ ንሪኦ ኢና ብፍላይ ከዓ ኣብቲ ልዕሊ ሰዓት ኣብ ዝተጓዓዛሉ ካልኦት እጋር ስጋብ ሰዓት ጎየን ዝፀንሓ እጋር ንሱ ኣትዩ ምስ ፍጥነቱ ምስ ታክቲኩ ምፅዋሩ ክስኡ ንትሪኦም ኢኻ ማለት እዩ ቶታሊ ቴምፖ ናይ ፀወታ ክቅይሮ ድሕሪ ኢና ማድሪድ ክንሪኦ ጀሚርና ነቲ ዕርዲ ኮይኑ ዝነበረ ምክልኻል ናይ ባርሴሎና ግና ንዑ በቲኾም ክኣትዉ ይከኣሉ በሊንግሃም ከዓ ብዙሕ ይበሃል ነይሩ በቃ ጋቪ ብዝግባእ እቲ ቦታ ተፃወተ ፀወታ ምስ በሊንግሃም ክትሪኦም ከለካ ፊዚካል ኣይራኸቡን እዮም ግን ኣጋጣሚ ወፂሎ ቴክኒክ ኣጋጢማትላ ተመሊሱ ኣትወናይ ክሳብ ሽዑ ድሓን ክላሲካል ክገብረልኩም أقاطع من التيرا وتعطينيها كاتل اوكي سوري اوكي ناتي ازيو دلدل كوينو زمسي مكلخال ناي بارسلونا ولا تشوت تنتريناسي بمولو ناي بارسلونا تصاوت كلمي نيرو ناي مادريد كي طرفون بزحات اب كلمي نيرو كابزي تقوسا قصو اب سكعت على الرينا تستغرون ايتتصبيان كابو قال حلوس ايتتصبيان سو كله تقمار زهرمو حيل ناي تقصو بعبي ناتي تيمبو ناي تصوتا دما مادريد سي الله كتب ديروا بدحر زي مادريد تبرابيروم تصوتهم بالانس እንዳሆነ ኸይዱ ኣብ ተወድአ ሰዓት ድማ ትዝገርም ነገር ኣብቲ ቁፅሪ 9 ክህልዎ ዝግብኦ ቦታ ፀኒሑ ድማ ነታ ሸቶ ኣመዝጊብዋ ማለት እዩ ስለዚ ነቲ ከምቲ ዝበልናዮ ባርሴሎና ነቲ ፀወታ ብዝግባእ ከተመሓድሮ ውዒላ ግን ሓደ ፍሉይነት ፈጣሪ ኮኸብ ናይ ማድሪድ ግን ነቲ ፀወታ ቀይርዎ ማለት እዩ ስለዚ ክልተ ሸቶታት ኣመዝጊቡ ኣብቲ ፀወታ የለን ክበሃል ዝፀንሐ ኣትላስት ንሱ እዩ ማለት እዩ ናይቶም ብሉፃት ተፃወቲ ዝበሃሉ ሳምታይምስ ኣብ ገለ ፀወታ ንርኢና የለውን ይኾኑ ንኣብነት ሳላሕ ሲ ኣብቲ ፀወታስ ብዙሕ ዘይከድምዕ ይርአሙ ክሎፕ ግና የውፅኦም ንምንታይ ዘየውፅኦም ኣብቲ 9 ዝሰርሐ ስራሕ ሓንቲ ንኣብነት ኣብ ዝሓለፈ ናይ ቸልሲ ናይ ኣርሰናል ፀወታ እንተሪእና ሳካ ኣይወዓለን ኣብቲ ፀወታ ስጋብ መወዳእታ ተዓጊስዎ ኣብታ መወዳእታ ግን ታንትሮሳር ድሃቡ ኩዕሶ ግን ካብ ማንም ተፃዋታይ ትረኽባ ኣይኮነን ማለት ሕጂ ከምኡ ኣሎ
أبتمنو صوتا تات جب سعد سريع سلاز بلينغهام لما حدا ناي تصاوتاي بزح صبغ نجار ميدلو تزعابي نجارتي ناي زي تسعرنا منفس ناي مكلاس منفس أي قمتني خا بينا يكون شط خمس قبل صدرسي كتقوم متى خلني خا sometimes كم تم بلصات أتكعتي بروس شط خمس قبل تريم تنكف أبيكا زمزجبا شطوتات أبرايت تايم صنيحكا كم زبان نستور لي أب مانشستر كابتن زنا أدل زنا سي ناي بوكس تتصاوتا يبلون يربينجر كبر صخلو ندحر جول كيبر تفي ملي سواتا قشوسي قدني تصنح حفاظك مسوي تنايتك عاي زبهر سرح دما بوتان غزين ممراص مفلاتن اذا دما تريل بلكعتك عاي شتو خمس قب ايكونن ابتي لاين ابسي اكفافاري ወይ ድማ ጎል ፈጣሪ ግን እዚ ባህር ካትሪ የሉ ማለት እዩ ትማለ ድማ ካብ ርሑቅ ድማ ሸጥ ከመስግድ ድማ ኢና ስለዚ ንበሊንግሃም ሲ ክንሕዞ ኢና ካብ ጾታ ወፃይና ክንገብሮ ንኽእል ኢና ተበልካው ክትገብሮ አሸጋሪ ጸዋታ ኢና አይትከል ስለዚ ተዓንቶ ወይ ድበና ናይ ኤል ክላሲኮ መድካም ዓወት አገዳሲ ነይሩ ንማድሪድ እሞ ኣብ በርናቡ ኸይዶም ተዓዊቶም ኣብ ኖካምፕ ኸይዶም ተዓዊቶም ኣለው እቲ ደጋገም ኣለው እቲ ባይዘወይ ዝበዝሕ ግዜ ንዕዘቦ ኣነ ማድሪድ ከባቢ ሜድኦም ኣብ ኖካምፕ ዝቐሎ ኣብ ቅድሚ ደገፍቶም ብዙሕ ግዜ ሼም ክኾኑ ርኢ ኣለኹ ከማን ብቐሊል ዘይኮነ ሸቶታት ክሰዓሩ ገለ ሶ ኣይ ዶንት ኖ ብዙሕ ግዜ ሲ ካብ ሜድኦም ወፃኢ ይቐሎም ብፍላይ ኣብዚ ናይ ኤል ክላሲኮ ማለት እዩ እጅ ኣይ ቲንክ ራብዓይ ፀወታ እዮም ክዕወቱ ኢሎም ደለው እቲ ዝበልናዮ እቲ ዝሓለፈ ዓሰርተ ገለመል ዓመታት ናይ ባርሴሎና ኣብ ርእሲ ማድሪድ ዝነበረ ፀብለልትነት ካብኡ ናብኡ ለውጢ ንሪእየሉ ኣለና ኣብ ሰዓት እዚ ስለዚ ሓደ ካብቲ ፍሉይነት ድማ ንሶም እዮም እቶም ከዋክብቲ ተፃወቲ እንታይ ይሰርሑ ይከኣል ኣብ ባርሴሎና ዘለዉ ተፃወቲ ኩሎም ብሉፃት እዮም ግን ከምዚ ዓይነት ሓደ ፍሉይነት ክፈጥር ዝኽእል ተፃዋታይ ብዓቕምን ብሽምን ግን ዘገድሳ ኮይኑ ይስምዓኒ ዋላ ነቲ ክብሪ ናይቲ ኤል ክላሲኮ ነቲ ክብሪ ናይ ላሊጋ ንምምላስ ሓስቡሉ እዮም እዚ ከምዚ ጃስት ብባርሴሎና ገለ ጥራይ ደይኮነ ዝሕሰብ ሲ ብዓብዪ በቲ ላሊጋ ሕሰብ በቃ ክህልኡ ከም ዘለዎም ተፃወቲ ኣብቲ ኣብ ባርሴሎና ኣብ ማድሪድ ሳምታይምስ ከምዚ እውን ድተሓጋገዙ ኮይኖም ንስማዓካ እዩ ገለ ስለዚ ንባርሴሎና ከምኡ ዘድልያ ኮይኑ ይስማዓኒ እቶም ነጥብታት ቀይሮሞ ነቲ ፀወታ ንብሎም ግን ብዓብዪ ናይ አንቸሎቲ ቅያር ኣገዳሲ ነይሩ ኣብቲ ፀወታ ካማቪንጋ ምእታው ቁጥሪ 9 ምውሳኹ ኣብቲ ቦታ ዝያዳ ንበሊንግሃም ክኽፈተሉ ነቶም ተፃወቲ ናይ ሞድሪክ ከዓ ተተመክሮ ትኩሉ ነገር ድማ ኣብቲ ፀወታ ርኢናዮ ሻብ ድማ ነታ ምሉእ መዓልቲ ዝወዓለት ፅቡቕቲ ዝወዓለት ጋንቱ መወዳእታ ንሉዋንዶውስኪ ገለ እትይዎም ግን ኣብ ትክክል ሪትም ዘይነበሩ ተፃወቲ ስለዝኾኑ ብዙሕ ክሕግዙ ይረኣናን ግን ኣነ እቲ ትክክል ሻቢ እውን ንቀፈሉ ኣይመስለንን ድሕር ሸውዓተ ዕድላት ረኺብካ ንሸቶ እንተዘየመዝጊብካዮ እሱ ኣብቲ ኮሚል ቬንገርስ እንታይ ኢሉ ገሊፅዎ ኣሰልጣንስ ኣትዩብቲ ሜዳ ሸቶ ክመዝግብ ኣይክእል ነቲ ሸቶ ክምዝገበሉ ዝኽእል ሲስተም እዩ ክሰርሐሎም ዝኽእል ነቶም ተፃወቲ ሰሪሕሎም ከዓ ረኺቦም እዮም ዕድላት ግን ኣይተጠቀሙሉን ስለዚ ኣትላስ ማድሪድ ተዓዊታ ዓብ ክብሪ ዝወሃቦ እዩ ከምቲ ዝበልናዮ እቲ ዓወት ናይ ኤል ክላሲኮ ማዕረ ማዕረቲ ኣብዛ ዓመት እዚ ሻምፒዮን ናይ ላሊጋ ማድሪድ ኮይና ወይ ባርሳ ኮይና ትበሃል ሲ ኣብ ላሊጋ መን ፀብለል ኢሉ እውን ሲ ናቱ ዝኸኣለ ክብሪ ኣለዎ ሶ ቀዳማይ እግሪ ተዓዊቶምሉ ኣለዉ ድሮብ 4 ነጥቢ ተፈለዮም ኣለዉ ካብ ባርሳ ሶ ዓብዪ ኮንፊደንስ ዝፈጥረሎም እዩ ንባርሳ ድማ ዓብዪ ዕዮ ገዛ እዩ ብብዙሕ መለክዒ ነቲ ማድሪድ እውን ኣብ ትክክል ዝኾነ ብቕዓታ ዘላ ጋንታ ኣይኮነት ቱቢ ፍራንክ ማለት እዩ ስለዚ ዓብዪ ዕዮ ገዛ ዝህባ ኮይኑ ይስምዓኒ መወዳእታ ኦኬ ናብ ዝቕፅል መደብና ክንከይድ ዩናይትድ ኣብ ቅድሚ ደገፍታስ ብጎረቤታ ሲቲ ኢዳ ሂባ 3-0 ሲቲ ምዕዋታ ጥራይ ዘይኮነስ
درب كتبلو زسكف عبنا يبقعت قاب تنصبارقو لقطن كوين حليف ناي درجة فلي إذا كلبات بخمي يقلت مثلا مونغو انزلو مالتيو ناي سيتي بقعت أبز وددر بخمي يقمقم فلي زفوترو تتصاوتن وسان أسلطانتن كمي تقول تصوى يقلت أبز تصوتازي ما تيس يا ريخامها يعني باي ذا واي كمزي سعراتيو قليل طرايك تحلفو تخيل يكون أزيو كمان التحساسابي زنايت مالي صوتا بكل ملكعتات كتريون كلها يونايتد كم غانتا تاتمالي عسران قال عمتات شامبيون ناي بريمير ليج دخانت اب اوروبا نغست زنبرت تخمالسي مو ببزح من قدي كابتن حرموشش كلبات بمزي نماليا يونايتد كغبر تصويع تصواتايسي اي ابنيو تبحال ازي بزح كبرتات زنبرا غانتا مثلا عبيتي حرموش غانتات كيترفه تدنن زنبرت غانتا ناتا ايدنتيتي زنبرا ناتا بعالم درجة بشم تصاوتن بشم سلطانن تخبر غانتا زنبرت كمزي كوينا تواريدا كترياتي صوتا ازي زحزني حجتاي كمزي انتايلو سيتي بزح غزي دغبروا ነገር እንታያሉ ሂሚሌት ጎብሪም ጋንታ ሰለስተ በዜሮ ሙዱ ይኮነ ተጻወታ ሰለስተ በዜሮ ዲኸብልክ ኩዳ ዝግቦን ይር ተጻወታ እሱ ይኮነ ሆናና ትማሊ ዝነበሮ ብቕዓት ዕድለኛ ስለዘይ ኮነ ዳአምበር ውዳት ቁሐሳስ 5 ቁሐሳስ ይመልስ ብዙሓት ስለዚህ ትውጪ ካሊ ይኸውን ይሩ ማለት እሱ ይኮነ ትትክክል ዝገልጾነቲ ነቲ ጾታ ግን ሲቱውን ሆሙ አይነት ንሾቶታት ሾቶ ንምድራብ አይኮንም ኣብቲ ጾታ ድሰርሑ ነይሮም ቶታሊ ጾታ ንምቁፅፃር ነታ 11 ጻወት ሒዛ ዝወረደት ጋንታ ናይ ዩናይትድ ሲ ኣብቲ ጾታስ ወርሓንቲ ሓደጋ ይትፈጠር ጋንታ ክገብሩ ወርሓንቲ ተስፋ ዘይብላ ጋንታ ክገብሩ ሲ ትናቶም ዝነበረ ኣጻውታ ሲስተም ዝነበረ ኩሉ ነገር ከም ዝበልና ሲቱ ዝሓለፈ ጾታታት ክትሕማቐንያ ኣብ ዝለዓለ ጥርዚ ምዓታውን የላን ክትበሃል ፀኒሓ ስለዚ ስዕረት ጥራይልካ ክትገልጾ ዘይኮነስ ከም ጋንታ እሞ ኣብ ሜዳ ኣብ ቅድሚ 73,000 ደገፍታ እዚ ዓይነት ውርደት ኣሰልጣኒ ኣትላስ ዝገብሮ ጨኒቕዎ ከምዚ ሓደ ዘፍርሕ ሆረር ፊልም ዝርኢ ዘሎ كعزو أنا تصوتها بفرح كتريهم كلها تعال زحزني كوكال فكذا أمونغو زي ناي بالون دير يكايد على مو دار أنا أو خلنا دار أخا سوري يا غريت أجن اوكي كفتنا معايا يعني نحن نتعذب تترايوه سوكي هاي رأيك أنا له معايا يعني أقاطعمي ግን هلك ኣብዚ ናይ ባሎን ዲር ክንዛረቡ ሓሲበን ነይረ ማለት ዝረኣየካ ደሎ መሲለኒ ኣይመፀካን لا ኣይመፀን ጠፊ ፀኒሕናትካ ሕጂ ሰለስተ ኣለዋ ክልተ በቃ ክልተ ኣለዋ ብኻልእ ቴሌፎን ክትኽእል ዶ بخالق ندار أناس كن زراربو لنزدلي نير بغتا يرمحالف دول زناي بالون دير أقالي فكا غني قريتها أنا سوكي هذا تلقى سلزر أخي طيب تيليجرام كذا دول تغل بس أنا بزي تغل ويكال تليفون تلاتكاس سينما سمر بلايف رأيا أب فيسبوك أب دخانة أب ولا يوتيوب جو قال لا زر دحن ترى كوين ولا حدا قبل مناي صباح مدبنا نقبر نخل أما نقبل لك يا نقبر نخلينا بقى دحن تعذبتنا وقات أمي كل جزء دحن كم زجيرة خريقكم يا كم زجيرنا خنا ريقكم هنا هين مهين دابلنا مالتيو
حجين يقريتها هند بيتنا أتي حاوهم كوعي معتي تحزلي أنا لميسي يوري لو هايلايتس مالتي زعبا ناي ميسي قال معلت خمس غيرنا خنا ريكم هنا لايف يكون بشكلتها يكون ولا زخون أقاطعميታት ምዝህሉ ኣነ ብእምነትም ኮይና በታ ዘላትና ዓቕምና ከነሪአኩም ኢና ናይዚ ሎማዓንቲ ዘሎ ድማኒ ፀብፃብ ኣብ ናይ ፅባሕ መደብና ድዩ ናይ ድሕሪ ፅባሕ ወይ ኣብ ናይ ሓሙስ ከነቕርበልኩም ኢና የቕሬታ ግን ቻው እዚኣ መደብና ክንቅፅል ናፍቲ ሓደ ኦኬ ነሪብ መሊስያ ኣለኹ ሶሪ ኣኳሊፈካ ሶ እቲ ትንባዕሉ ኣቀራርባ ክትፀወታ ናይተን ክልተ ጋንታታት እንተራእይናዮ ኦናና ብድሕሪት ገይሮም ዩናይትድ ዳሎት ማጓየር ኢቫንስ ሊንደለፍ ኣውሪድዎ ሶ ኣብዚ ኢቫንስ ቅድሚ ማለት ንምንታይ ኢቫንስ ተሰሊፉ ገለ ዝብል ሕቶ እውን ተላዒሉ እዩ ፕራክቲካዊ ናቱ ውሳኔ ምዃኑ ተዛሪቡ ቴንሃግ ኤሪክሰንን ኣምራባትን ድማ ኣሰርቲ ከፋፈልቲ ገይርዎም እዚ ብዓብዩ ንዓይ ከምዚ ንሓደ ተፃዋታይ ሲ ኣብቲ ኸድማ ዓሉ ዝኽእል ቦታ እናሃለወ ኣብዘይ ቦትኡ ኣሰሊፍካ ኩሉ ግዜ ምሻሎ ኣብ ፀወታ ተእትዎ ኤሪክሰን ንምንታይ ኣብቲ ቦታ ስለፋ ይፍልጥኒ ስለዚ ቫራን ዴቪስላፉ ይትሕቶ ነይሩ ካብ ክንዲ ኢቫንስ ግን ታክቲካዊ ሕቶ ምዃኑ ገሊፅዎ ማለት እዩ ፈርናንደዝ ማክቶሚናይ ራሽፎርድ ኣብ ማእከል ገይሩ ንሆይላንድ ድማ ኣብ ቅድሚት ገይርዎ ሶ ኩሉ ግዜ ከምቲ ዝበልናዮ እንተደኣኒ ብመልሰ መጥቃዕቲ ክፃወት ኮይኖም ዩናይትድ ራሽፎርድ ኦኬ ብየማን ኣሎ አንቶኒ ብፀጋም ኮይኑ ምኾም ሓደጋ ዝሓሸ ዶ ምኾነ ትብል ግን ንማክቶሚናይ ንቅድሚት ዝደፍእ ተፃዋታይ ገይሩ ከፃውቶ ፈቲኑ እዚ ነይሩ ትቀራርባ ብወገን ሴት ግን ንምንታይ ንደኩ ኮፍ ኣቢሉ ኤደርሰን ግራቫዲዮን ስቶን ዲያዝ ዎከር ኣብ ድሕሪት ገይሩ ሲልቫን ብሮድርን ኣብ ማእከል ወይ ማእሰርቲ ከፋፈልቲ ገይርዎም ንፎደን ኣልቫረስ ግሪሊሽ ኣብ ማእከል ገይሩ ድማ ንሃላንድ ቅድሚት ገይርዎ ሕጂ እዚ ተፃወቶ እንታይ እዩ ጓርዲዮላ ንስቶንስ ኣብቲ ወረቐት እዩ ኣብ ድሕሪት ገይርዎ እምበር ንቅድሚት ደፊኡ ምስ ሮድሪ ኣሳር ከፋፋሊ ኮይኑ ጥራይ ዘይኮነ ስቶንስ ተቐይሩ እዩ ቀደም ንፈልጦ ስቶንስ ዘይኮነ ቶታሊ ናብ ምጥቃዕ ሓይሉ ገይሩ ክፃወት ዝኽእል ኩዕሾ ናይታ ጋንታ ቴምፖ ምቁፅፃር ስማዕረ ሮድሪ ዝሰርሕ ዓይነት ተፃዋታይ ሲልቫ ኣብዚ እዩ ቦትኡ ደይ ትብሎ ኣብ ነፍሲ ወከፍ ሳዕሪ ናይ ሜዳ እንዳረገፀ ነንፃር ጋንታ ሕማም ርእሲ ዝኾነ ተፃዋታይ ከማን ከምዚ ዝግብኦ ለይተዘመረሉ ሰብ ኮይኑ ዝስምዓና ኣነ ዝዓበየ ውሳኔ ናይ ጓርዲዮላ ግን ንደኩ ኮፍ ኣቢሉ ንግሪሊሽ ኣሰሊፍዎ ንምንታይ እዩ ኣሰሊፍዎ እቲ ደኩ ዝበሃል ተፃዋታይ ኩሉ ግዜ ኩዕሾ ምስ ሓዘ ሓንቲ ንቅድሚት ዋን ቱ ዋን ድማ ኣብ ቅድሚ ዘሎ ተፃዋታይ ሓሊፍዎ ሓደጋ ዝፈጥር ተፃዋታይ ስለዚ ግሪሊሽ ግን ኣተኣማማኒ እንተዘይኮይኑ ኩዕሾ ሒዙ ሞር ንቅድሚት ክሓልፍ ዝደሊ ይኮነ ነታ አንፃር ጋንታ ግን እንታይ ዝኸላ ዕድል እዩ ዝኸላ ሞስትል ተሪእና ናይ ግሪሊሽ ፓስ ጌጋ ይብለን ኩዕሾ ሒዙ ክሓልፋ ክፈተነሉ ክህረም ይደልዎ እምበር እታ ዝፍትና ኣረጋጊፂ ይፍትና ስለዚ ነቲ ዝዓበየ ቴምፖ ናይ ፀወታ ክቆፃፀር ስለዝደለየ እዩ ንግሪሊሽ መሪፅዎ ካብቲ ንሸቶ ዝፈጥሮ ሓደጋ ንላዕሊ ብጣዕሚ ፀግዒ ቦታ ሒዙ ዝፀንሕ ኣግፊሑ ነቲ ፀወታ ነቲ ኩዕሶ እንዳተቐባበልካ ነታ ካልአይት ጋንታሲ ተስፋ ዘቑርፅ ዓይነታት ፀወታ ንክፃወት ንግሪሊሽ ብዕላማ እዩ የእትይዎ ሶ እቲ ብዓብዩ ናይ ጓርዲዮላ ሓሳብ እንታይ ነይሩ ቅድሚ ሸቶ ፀወታ ምቁፅፃር እዩ ነይሩ ንዩናይትድ ሲ ገና ኣብቲ ድብፃሕ ከይበፅሐት እንከላ ሓደጋታት ምቑላፍ ኣብቲ መጀመርታ 10 ደቂቕ ደሓን ዝኾነ ተስፋ ርኢና ነርና ብኣበጋግሳ ናይ ዩናይትድ ማለት እዩ ከምቲ ዝድለ እኳ እንተዘይኮነ ማለት እዩ ግን ኣብኡ እውን ኣብቲ ቀልጢፉ እውን ሃላንድ ሓንቲ ዕድል ረኺቡ ነይሩ ብርእሲ ሸቶ ትምዝገብ ኦናና ደውፃ ማለት እዩ
ኣብቲ መወዳእታ ጓርዲዮላ ዛረቦን እዩ ትክክል ከም ዘይሃረማ ከፀጋዓ ከም ዝነበሮ ዓይነቱ ገለ ይብሎ ነይሩ እቲ ዝገርም ነገር ግን እቲ እሳምሽ ፈቲንዋ ኦናና ውፅዋ ተኻለይት ሸቶ ናይ ሃላንድ ልክዕ ደሰይም ከምኣ ተመስሊ ስለዚ ሓደ ምክልኻልሲ ኣላርም ዝተሃረበሉ ኣብታ ካልኣይትስ እንታይ ይገብር ዘሎ ክጥንቀቕ ይደሎ ንሃላንድ ድሕዝ ተፃዋታይ ክህሉ ክእል ኣለዎ ኣብ ሰዓት ኣሽክዕዎ ካይሞ መጪ ካበይዲ መጪ ምልካ ካብቲ ማእኸል መጪስ ንድሕሪት ይኸይድ ብማእኸሎም ሰንጢቑ ፈሊጡ ይኸይድ ጫፍ ይኸይድ ቦታ መርፅ ነይሩ ንሱ ከምዚ ዘብዘብ እንዳበለ ቦታ መርፅ ነይሩ ሮድሪ እንታይ ገይሩ ንውሽጢ ኣትዩ ንኢቫንስ ሒዝዎ ኮነ ኢሉ ማለት እዩ ካብ ተፃወትዋ ፀወታ ብምልእታ ኣዝያ እንዳብልፅቲ ነይራ ግሪሊሽ ከመይ ገይሩ ሒዝዎም ንውሽጢ ኣትዩ ንሲልቫ ቦታ ገዲፍሉ ሲልቫ ሂቦ ግን ብሓፈሽኡ ግን ትምሕደራ ናይ ምክልኻል ዝበሃል ናይ ዩናይትድ ግን ኣይነበረን ብሓፈሽኡ ሲ ኣብቲ ታጋንታሲ እቲ ምሕደራ ናይ ኣፃወት ሕጂ እኮ ዝዓበየ ሕቶ ደሎስ እንታይ እዩ ኣይደንቲቲ ናይ ዩናይትድ እንታይ ዓይነት ጋንታ ኢና ክንብላ ኩዕሶ ረጊፃ ክትፃወት ትደሊ ቢልድ ኣብ ገይሮም ኩዕሶ ሒዞም ክወፁ ኣይንሪኦምን ብካውንተር ኣታክ ዘድምዑ ተፃወትቲ ዲና ተድምዕ ጋንታ ዲና ክንብላ ብኸምኡ እውን ኩዓሳሱ ከምኡ እንድሕር ኮይነ እንታይ ኢኻ ኩዓሳሱ ብዙሕ ግዜ ካብቲ ኣሳር ከፋፋል ወይ ካብቲ ከላኸላይ ናብ የማን ዋይ ናብ ፀጋም ይወፃ እሞ እቶም ዘለዎ ፈጣናት ተፃወትቲ ድማ ሓደጋ ፈጥሩ ብዓብዪ ከማን እዚ ሆይላንድ ዝበሃል ተፃዋታይ ሲ ኣነ ብዙሕ ፖዚቲቭ ነገር የርእየሉ ተፃዋታይ ክሕዞ ኣብ ድሕሪኡ እንከሎ ክሕሶ ክቋፃፀርን ክቕበልን ንኽእል እንተተቐቢሉ ድማ ነቶም ካልኦት ዕድል ክፈጥረሎም ንኽእል ማለት እዩ እንተኾነ ግን ብዓብዩ ወላ ሓንቲ እዚ ዝበሃል መንነት ዘይብላ ጋንታ እያ ኮይና ድማ ክመፅእ እንከሎ ቴንሃግ ከም ጓርዲዮላ ተመሲሉ ከም ጓርዲዮላ ጥራይ ዘይኮነሲ ናይ ጓርዲዮላን ክለቡን ዝተዋፀአ ስነ ሓሳብ ዘለዎ ብሉፅ ኣሰልጣን ተባሂሉ ብዓብዩ ዩናይትድ ሓደ መንነት ክፈጥረና እዩ እቲ ሕቶ እቲ ሕጂ ኣብ ዩናይትድ ኣሎ ዝበሃል ሽግር ልዕሊ ቴንሃግ ልዕሊ ግን ኣብዚ ፀወታ እንተርኢና ግን ቶታሊ ብኩሉ መለክዒታት ንሲቲ ትወዳደር ጋንታ ኣይረኣናን ብዓብዩ ናይ ኣሰልጣን ናይ ኣሰላልፋ ፀገም ትርኢ እቶም ኣብቲ ሜዳ ዝወረዱ ተፃወቲ ናይ ምቅላስ መንፈስ ኣይትርእየሎም ኣብ ገፆም ናይ ዓወት መንፈስ ኣይትርእየሎም ናብቲ ፀወታስ ብሓቂ ዓወት ደልዮም ድዮም ኣትዮም ገለ እንታይ ርእቶ የንብብ ነይረ ቅድሚ ፀወታ ሲ ሓደ ደጋፊ ናይ ዩናይትድ ማለት እዩ ደርቢ ስለ ዝኾነስ ኣይፍለጥን ገለ ተኣምርስ ክስራሕ ይኽእል እምበር ማለት እዩ እምበር ሲቲ ፍዕሩ ምዃኑ ስ ኦቪየስ እዩ ግን ደርቢ እዩ ከምዚ ትበሃል ጋንታ ኣይኮነትን ዩናይትድ ከምዚ ጌርካ ትግለፅ ጋንታ ኣይኮነትን ዩናይትድ ሶ ብሓፈሽኡ ሕጂ ኣይደኖ እቲ ፀወታ ዝንዝን ኢልካ ተንቲንካዮ ትርጉም ዘለዎ ኣይኮነን ሲቲ ይኸውን ትዘረባ ማለት እዩ ግን ምናልባት ክንጠቕሶም ንኽእል ናይ ስቶንስ ዓብ ግደ ኣብቲ ፀወታ እዚ ጓርዲዮላ ኣብዚ እዋናት ዘርእየና ዘሎ ሓደ ፍሉይ ነገር እዩ ሲልቫ እዩ እቲ ፀወታ ዝነበሮ ኣበርክቶ ኩሉ ክትሪኦ ከለካ ማለት እዩ ናይ ግሪሊሽ ድማ ከም ዝበልኮ ፀወታ ምቁፅፃር ዓብ ግደ ነይሩ ኤኒዌይ እቶም ተፃወትቲ ናይ ሲቲ ዝግብኦም ሰርሑ ነይሮም ኣነ ሓደ ካብተን ማለት ነቲ ፀወታ ፀልያቶ ተባህለታ ሸቶ ብፔናልቲ ድመፀት ኩሉ ግዜ ኣጥቃዓይ ክከላኸል ከሎ እቲ ውፅፅነት ናይ ምክልኻል ስለዘየለ ሓደጋ ፈጠር እዩ እታ ሒዝዎ እዩ ወላ ሓንቲ ትብላ ኣይኮነትን ግን ምናልባት ከምዚ ሶፍት ታች እዚ ገለ ኢልካ ርእቶታት ኣሎ ከምዚ ብዙሓት ክከውን ነርዋ ዶ ገለ ዝብል ርእቶታት ኣሎ ሓፈሻዊ ትሪኦ ከለካ ግን ብኣኣ ዝመሳመስ ኣይኮነን እቲ ስዕረት በዛ ሸቶ እዚኣ ዝመሳመስ ኣይኮነን እንድሕር ዳ ብሓንቲ ሸቶ እሞ ክንደይ ደቂቕ ዝተመዝገበት ኣብ መጀመርታ ዝተመዝገበት ሸቶ ነዚኣ ዝኩሉ ሰዓታት ክትሐው ዘይትኽእል እንትኮንካ ማለት ፕሪምየር ሊግ ንምንታይ ክትወዳደር ዝዓመት ክጅመር ከሎስ ንቻምፒዮን ክትወዳደር ተገመተት ጋንታ ኢና ንዛረብ ዘለና ከምኡ ጥራይ ዘይኮነ ከዓኒ እቲ ሰልጣኒ ንምንታይ ይሕተት ኣብዚ ኣብ ማንቸስተር እንታይ ንምንታይ ይሕተት ዘሎ ሕተት እምበር ንኣንቶኒ
انت بزح كاب 55 مليون كبزح ايقبوني واقو تباهيل زغلص تصاوتاي كميكو دلن يري ግን واقو كازن لعلهم كفلاي نخلي نايدن ولا ميوز نور سنتنت ولا كالوت غانتات زغدفهم نسو ግን نعاي كي بلاير إلو ب 100 مليون يورو 80 مليون باوند 100 مليون يورو هيو امسيو ما تزيد 7 مليون هيو امسيو تمزم صوم تصاوت ابز عمد ترايسي ويابتنات غزي دمصوم تصاوت تاريخاس ازيم بزحدي نما تنبعلو كرمت ملو واغا خب شالسخنت غو نس واغا خوس ስለዚህ ቅድሚኡ ዝነበሩ ስልጣን ጥቅመን ከምኡ ዓይነት ዕድል ኣይተዋህቦም ንዕኡ ብፍሉይ ስልጣን ተዋሂቡ ዝደልየ ተፃዋታ ይከምፅእ በቃ የድልየኒ ይኽፈለሉ እዚ ኩሉ ክንደይ ወፃኢታት ገይሩ ሆናና መፅኡ ዝገበሩ ወፃኢታት ባይዘወይ ካብቲ ድበዝሕ ወፃኢና ካብ ፕሪምየር ሊግ ካብ ተገብረሲ ድሕሪ ቸልሲስ ናቶም ድበዝሕ ወፃኢ እዚ ገይሩ እንተ ኣብ ባይታ ክሰርሕ ዘይክኢሉ መንዳ ክሕተት ንሱ ይሕተት بعبي እታ ሜዳ ትወርድ ደላ ጋንታ መንነታ ጠፊና ደሉ መንነት ፈጥረላ ዝግበኦ ስልጣን ንሱ ሕጂ እንታይ ይረአየካ ግን ምናልባት እቲ ድረሲንግ ሩም ዝግባእ ዝቋፃፀር አሰልጣን ይባሃል ነይሩ ተሬራ አሰልጣን ዲሲፕሊን ሰት ከብሎም ይገል ዲሲፕሊን ሰት ከተብሎም ጥራይ አይኮነ ተጻወት ሕጉሳት ኮይኖም ንሜዳ ምንታኻ ዝስውኡ ተጻወት ክትፈጠር ክትገላለክ يعني بحكي سلطانيهم كابسرعو كيسغوكسي كقالسو يا تري كونه ግን ንሰመይ ባዕሎም ትድርቢኻ ማለት ሕጅኮም ክሳብ ኮይኑ ድስማዓካ ማለት ዝሕንግዱ ደሎ ኮይኖም ክሳብ ድስምዑ ኻኑ ራሽፎርድ ዓመር ኢናዮ ጋንታ ተሰኪሙ ክወፅሲ ሎሚ ከም ዝኾነ ንእጋሩ አቤን ኦክትሪዮ መቕባት ስነ ወላ ሓደ ተጻዋታይ ናይ ዩናይትድ نحاوت اني حقوس المنفس ايتر قال من البات حجي تقمتو ነገር አለ ሮናልዶ ካፍት ጋንታ በሁም አይነት መንገዲ ክደፍሮን ኮሎ ከም ዝወጽእ ገብሮ ኮሎ ወላ ባዕተ ተጻወት ዘይሕጉሳት ኮኑ ቆሊ ናይ ሮናልዶ ምህላው ኣብት ጋንታ ምቾት ዝፈጥረሎም ዝነበሩ ስለዚ ቅሬታ አይደለም ናይ ባቂ አልስቴንሃግ አብሳንቾ አጋጥሙ ሓደ ነገር ካለ እንደገና ብዛዕባ ዙን ዘይ ማስ ሕጉሳት ዘይኮኑ ከም ዝበልናይኻ ሎምን ዕተው አይሉ ለጽባሕና አይክባሃል ዝብሉን አይሳአኑ ሕጂ ከምዚ ብሻሎ አሰልጣንሲ ከምዞም ናይ ቀደም አቦታትና ጸዋራት አቦታት ብዙሕ ነገር ተሸኪሞም ድኾኑ ከምኡ ክኸውን ተዘይክኢሉ ከቢድ ንባዕል ሕጂ ተዝወፅእ ዘሎ ሊንክ ዝገብር ዘሎ ሕሜታታት ካብቲ ውሽጡ እውን ተጻዋታይ ወፅዩ ኣብ ሜድያ ወፅዩ ዝን ፀገም ኣለና ቴንሃግ ብዙሓት ተጻዋቱ ሎም ቴንሃግ ሕጉሳት ዘይኮኑ ክብለና ይኮና ንፅበል ግን ነተን ኒውስ ድሸጣ ግን ንዓን ይደረክበን ማለት እዩ ነተን ሓበሬታ ዝርግሓ ይዘረክበን ብዓብዪ ሕጂ እንታይ ዝብል ዘረባታት ኣሎ ኣብ አንቶኒ ፍሉይ ኣጣምታ ከም ዘለዎ ላይ ከም ዝወዱ ከም ወዱ ትሪት ከም ዝገብሮ ገለሉ ተዲካ በዝውን ገለ ተጻዋት ዘይክሕጎስ ኮሉ እቲ ዕዳጋ ድጥቆመሉ ተጻዋት ክመጹን ከለውሲ ብሓደ ትካል ኣሎ ናይ ተጻዋቲ ወኪል ማለት እዩ ብዓይነት ትካል ብቀሰብ ዘይኮነስ ብትካል ብዙሓት ተጻዋት ቡይ መጹሎ ሆይላንድሲ ቅድሚ ናብ ማንቸስተር ክመጽእ ቅድሚ ክልተ ወርሕስ ናቱ ወኪል ዝነበረ ገዲፉ ናብዚኦም ኣትዩ ድሕሪ ብኦም ገይሩ መጽእ ሶ ሓደ ግዜ እውን ከመርስ ክልዓል ተሰሚዑ ነይሩ ካብ ሓንቲ ጋንታ ንኣብነት ካብ ኣያክስ ወይ ካብ ሆላንድ ወይ ካብ ዝኾነ ጋንታ ተደጋጋሚ ተጻወት ምምጻእ ሲኮነን ፀገም ግን ከምኡ ከተምጽእ ከለኻ ገለ ዝፈጥሮ ነገራት ኣሎ ኣብ ማንቸስተር ካ ብፀንሐኒ ወይ ዓመታት ኣነ በዛ ወገን እንኳ እንዳረኣኽዎ ድመጻኹ ነገር ቶም እንግሊዛውያን ከምዚ ዝስምዖም ነገር ሓለፋ ይስምዖም ኣብቲ ጋንታ ትሪኦ ነገር ኣሎ ማለት እዩ ስለዚ ምናልባት ከምዚ ዓይነት ሕጂ ክግለጽ ዘይተኻለ ግን ኣብ ውሽጢ
ገለ ዘይርጉእነት ኣሎ ብርግጽ ካሎ ኣብ ሜዳ ትሪኡ ውጽኢት እዩ ስለዚ እዚ ወዲ ከምዝን እምነት ኣጥፊኦም ቶም ተጻዋትሲ ኣብ ርእሲ እምነት ኣጥፊኦም ከይኮኑ እሞ ንዕኡሲ ንዑን ምቅላስ ድልዋት የለዎም ምክንያቱ ብነፍሲ ወከፍ ዝመጽእ ዘሎ ነቐፌታን ዝመጽእ ዘሎ ስዕረትን ብኡ መጠን ቴንሃጋ ናብታ ቀይሕ ካርድ እንዳቀረበ ዝኸይድ ዘሎ ስለዚ ከድሕንዎ ዘይፍትኑ ተኮይኖም ቶም ተጻዋትቲ ኣይኣመኑ ማለት እዩ ምጽኢ ንኣብነት ኣብ ሜድያ ወፂኦም በሰልጣኒኹም ኢሎም ርኢቶ ተታሓቲቶም ሕጉሳት ኢና እዮም ኩሉ ምክንያቱ ኣብ ትሕቲ እዮም ዘሎ ጽባሕ ከሰልፎም ከይሰልፎም ኣብ ኢዲ ምስ ወፀ ምናልባት ክዛረቡ ይኽእሉ ኾኑ ስለዚ ምናልባት ኣብ ሰልጣን እውን ብዙሕ ሕቶ ክለዓል ዝገብር ነገር ኣሎ ማለት እዩ ቅድሚ ሕጂ ትዝክር እንትኾንካ ኣብቲ መጀመርታ ናይ ሊግ ክጅምር ከሎ ናይ ሓለኻብቲ ዘይወሓጠለይ ነገር ሲ ናይ ብሩኖ ካፒተን ምዃኑ ኢለካ ነይረ ምክንያቱ ንምንታይ ከምኡ ድብል ነይረ ኣነ ብዙሕ ግዜ ትዕዘቦ ነገር እንተልዩ ከምዚ ብስል ዝበለ ናይ መሪሕነት ባህሪ ኣይትርእየሉን ኣዝዩ ንፉዕ ብርስ ተፃወተ ንዩናይትድ ካብ ልመፅእ እግሩ ጉልበቱ ዘይበቐቐ ኩሉ ግዜ ማለት ሞስት ክትሪኦ ከለካ ድማ ኣዝዩ ወሪዱ ብቕዓቱ ዘይትርእዮ ተፃዋታ እዩ ዋላ ኣብቲ ዝሓመቐሉ ግዜ ግን ገለ ቁም ነገር ሰሪሑ ዝወፅእ ተፃዋታ ነቲ ሓላፍነት ግን ንዓይና بقعة كبيرات ولا إذا كابيتان كبيرات ولا السمستة كمان فحفح لا تيا يا معناتوس ندحر دا قانت خبت مرحمد أقول كله كمرحي تا قانت شطة مزجبا تمرح انت اللي كله بتقانت اللي مرح خلي مع سدا شطة مستمزجبك وي كابت صغير كابت نايت صوتها تيمبو أبدوت خارج زيجن نرجع كم زنقبر إيلو قانت خرجا زلوبو قدام ينسو فتار شكر زعابي نتتصاوتي جيجا بفتصمو لغزي أما كان ميداي إيدنا تصغل تمالو إناني I think ندالوت مثلني كعشو نسابو نسو تابوتا يتصنحن حما عينة سمعت كاريوينا كرتب زيرو ناتو نروح قلو فاول فتسيمو كعشو جمروان تنالي سيتي مألاي أبي ومدويلو 9 سنة عيزة قدسو تديسيبلين كايو حقها after final already تودي صودا 3-0 تمريحهم كرسهم تملس ነገር ديل ندوكو حليفو 3 ساعات طراي بيچانير وي 3 ساعات طراي كلተ ግዜ حماق فاول كهربو فتيل قايح موص ማለት already بتود صودا هون قايح موسادسي نتصوتا يكون نتنيكس صوتا ስለዚህ ስለታጋንታ حساب ولا حنتي كم حد أنا بوزع جزء إذا نيرت ما لقينا قط عم كينون تزاريبو مالتي ولا حنتي شجر كله غني كبين نجار كون غني توصل بروناغن قانتا كمرح زي خلوا كلهم بعتها أول لول ننسى بفلاي كا أب كبت الصوت هذا أيتريون تمينتاليتي سق ونقول حنسا سقيلو بقول مرة تصاعد نامنت ميسي لا تزارب قانت المرة يكون بقولي قانت المرة سق مناي بدي كل مسام كنا challenge اليوم كل مسام مس دانيا كم زي تخكلني أزمان الزربة يكون بالزرب إذن أنا نتسجى بك أقويقة نين استباهر عين الطريق اللي مشان لك تشكا عين البحر الطريق ببزح من قدي برونو حركاتي نايت مالون أفت ميدا خبز نجرة حبيت الصدم نسي إريكسون كأفت بوت ودي مثل لافقا بفلايتا سالسيت شوتة تا فودن دمزجبا شوتو رودري ماسيو كعشون هي نسأجام عاصيفو زغل خارما لك خمسة أنا نسخان بالزلونيو كابوسي 1 متر يركبوا قنع الزواني أتصودا لنا هنا مسحر عاركينا الرنيرنا فودن أمرابات شجرة قاتي ممونغو أمسين غلطي أم بيش أمسابو أزياس بديلوه مثل لاين أمرابات بديلوه قليليو وأنا من تايدون أمرابات أختي عسرتك زي حدقا فطروا البوتا يسمو كالكالا خلص سلازل لوسي ريسك زوصل البوتا يدل لأنه فودن تابيش أول حانتي كونت
أبرسي فاول يفتصم بر فلان فاول يفتصم تسعات يكون أمرابات كن أسارع كفافال سلزقنا عقلك قبل نيرو تاجزي تسيوم مستقرارو قالت دانيا يدنو تابي شاد هابون عايز حيث وقت اللي نقلت يبغن يبوا زي أجن حنا خبط شجر فتيرة مالتي دحر عرفتي تنهاج أمرابات أوتيو من البات بحكي وتصري فريح وأوتيو ولا بوس سلازي تسمع علي كنسو تاكتيكالي كندفع سلازنا برنا كانت تقع سلازنا برنا إنا كيري لو كان ولا حتى زمننا إنا برنا حدا ماوت أبز حدا فتصوتات آتي بوزيتيف سنجر كسر حيرانا سلازي نمنتاي كوموسي بعابي نت مسار مكفال زبان منشي مشالو نتي متكعن مكل قال زأثر بوتا بزي ولا حدا سبقدي فوق كاسيميرو يلم ده كاسيميرو أبطوطا زحشة كله زقبو أمرابات كأوتسي سلازي تزقبو رقيار نبعلو تينهاد نتاقانتا نريسو كاب قرصي أوتسيوا بعبيون قرصو ناي نبران كام مسارتو أبطوربت رايخة قرصة الأنبا توم ما تقعت زبهالو حدقا خفوتو أيتريومن كوعساسو ناو بزقبا أي خداني رندتيلكا أي خداني سلازي حفشاوي تي صقم وهلولي ግን ኣብታ ጽባቅ ነገር ተዛሪብና ቶም ተጻወታ ኣብ መንፈስ የለውም ኣብ መንፈስ ናይ ሓወት ኣብ መንፈስ ናይ ጾታ የለውም ኣሰልጣኑን ተናቢቦም ዘለው ኮይኑ ኣይስማዓንን ኣብ መንጎኦም ማለት እዩ ወላ ሓንቲ ከምዚ ምክንያቱስ ሓደ ሓበሬታ ምሳበ ታክቲካል ሓበሬታ ምሳበ ኣሰልጣን ተጻወቱ ንዕኡ كجوبر يمزعته سلازي وي إذا تكتيك نايت سلطاني تصعد مالو وي إذا تتصعد ما نايت تكتيك نايت سلطان كجوبر عقم واحد ومالو بلك حدا بحدا شمام تصويحك تمسوتي إنجور له بوتري يقلقن تمزل له تصعدتي عنده يتاير نير ستاتستيكسي شفان نسي بنيوكاسل شمون تبزيرو كسعارو كلوزي تناشطو زغبرو فتنس ناتو مبزح نيرو كابز مانشستر زغبرو جي اسرار حدا غزي نشطو زخون فتنه كلو سيتي يونايتد شوعات ينغيرو كابتن شوعات با كلتين اون تارجت نيرو سيتي كابزن اسرار حدا تنحسرت اون تارجت نيرو تنزر انا ينون بفلاي بزح شطو خونا زغبن بولا ناخذ احنا رجنانينا بوزيشن سوسان حدا 30 حتى نيرو يونايتد اوفسايد 4 غزي وصلوا يونايتد كابزن زغبروا الفتنس 4 غزي اوفسايد وصلوا سي كابسيت اوفسايد وصل ولا حدا يوصل سلازم تاي زريكا ابت محدر صوتا ازي كساب اندي غفي في اللي كم زلو يا تمنفس نايت غانتا كل ነገር توتال خمسي ولا sometimes كتريو خلاص تحجي امنا ززارب دلوسي مسعارهم ترايدي كونس ولا تناشتو غانتاتاتون ابتي صوتا 4-0 على تسعير እንዳው صاغن ቅርጽ ደለው ጾታ ትሬኒ بعلوتن ገለኩ ነጥብ ይብለን ግን ቅርጽ ደለው ጾታ ትሬኒ ስጋብዛ ሕጂ እዋን ولا ተዓዊቶም ወጽም ደለው ዩናይትድ እዚ አይነት ጽቡቅ ነገር ስለዝነበረ ወይ ተዓዊቶም ትብለ ይኮን አጋጣሚታት سلازي بعابيو ناتي أفتي مأتوز تقسكايو هالاند دما كأبتقولو نفسيت أتوكل كله أفتي تايو زعبا حلمتها تغزارب كلس نتايلو أنس نسكعتنا مانشستر يونايتد شتى خزقبل إيو حلمه إذا عينته زربات زاري ونيرو بلك كأقوبر نمنتايو هالاند هم عينت زربات زاري بو حدا تاريخ الله أمونغو أبو نهالاندن فليك هالاندن رويكين ناي مانشستر يونايتد ما قطم دبلتو كابتن كوينو يونايتد بزح وانشاتات تحت فورغسون كابزل حالو كوماندر يلي يصوع عنيرو فورغسون بفلاي كامستي ناي أرسنال يونايتد زنبره ناي هلخ زمن دما أمونغو فيران نسون زنبره هلخ ولا حجد عرف صوتها بصبهم زقالالصو زبقا
مشالو سبعي يوم دبها بحفشة من التاريخ يونايتد ولا حدا نتصاوت ولاس كمي أزي دفار أبصوتا جيجنا قال مشالو بقى جانتا زمرح عين التصاوت عينيو جينا ناب يونايتد كيما تصور نا بريمير ليج كيما يابون هولاند وناو كيما تصاب إيري ديفيزن قال خلوي أتي قداي زقاتن أب حدا تصوتا أبون هالاند فليك هالاند عش حيزنا بيناليت دعاتون كله إننا رويكين دعاتون كله قديمو أبون هالاند نتاع عشو يوسدامو بدحريت أجرو سجون كله كوجي كله فليك هالاند أبركي ببركوس مس إجرناي أبون هالاند تجازيو رويكين مستجاجون تنكتين أجرشوا تنات أجار مستجاجوا يودوا مو حما إنجور قاتيمو إذا في الصامي إذا من بدحر يسنز قاتنا أبون هالاند عير عيو تراين تايد مثلا لنا نسو بينالي تدليو فيك كستايز قبل ولا مسيلو ودي بقول لما تيو يزاروا مالك خمسة حس نرينا تصاد تس قال خمسة حساو زعينو تقال كم عين دليل خزاروا يرأمو بدحر زي رويكين بتا ينجرون ويح كاب الصوت عليه وتمارسوا بحيو نا بريمير ليج بسيم كلتيهم قدميو ليدس يتصاويت نيرو أبون هالاند دحر نفسي تمثيل ولا أب ليدس كله نسو مانشستر كله تراخيبهم يوم بسلام صوتات وديو نفسي تمس قعزة أبون هالاند رويكين كاب يونايتد يدلو أب كم يوم أب حد صوت أب سلام يتوديو أبتا دحري أز نبرة كلت تشحن حدا I think تزقات لما 94 قال خبابي كندزي ديفرنس عمدات يحسبه قال أبكرم تقال كيوان زاو قدايني رويكين لك أب صوتا so already سديدو أيضا so فليك هالاند رويكين جن ملو بملو نتيو أمزيناي كاراتي غاطلات خلقا أب زناي جون ناي بركم أو عليبو سيروا مالتي جحريو أبون هالاند ما بحس أقولكم الله سايك على كاريرو ملو أبلاشيو مالتي ولا بنحب صوتا فتسيمو زوانا لا يتعسى ملكة عين ورا يمن شعوهم جراري مو خلو دانينوسي خمس خزارة وقال نقول ترى أي توم صوت قال دافئ أمي ما رح يقوموا فتسيمو لا يتعسى ملكة عين ورا بكا مش أي نظام عالت زي أي تصدني رزع عينه تقول ولا حجوني يزاربوا وين يلعلوا وين تستقله فتسيمو تعسى خمس زي وليو بالزارة ما سلازي هالاندس نايبو نايكعس أجر كيرب سانك حدا ناي مانشستر يونايتد كابيتان يتوالاشي مالتي إذا عينت حمام إيو أو وشتو زولن هالاند زي سنة سلاني سيها برقص نا يونايتد سكعت كذا بوعد للزبالة دروحاتي شططات داو حظ خيل نرجع لنا حدا صوتا سلسة شطة شطة ندابله أيضا نفس قام معسيو تهانو خوص نفلاي مستي بقعتنا يونايتد دما نريد لنا توتالي مستا قدم زلعقات صرفات نور وربيتهم سي اوبوزيت كوينو مالتي تمارس ابت صوتاس نا 73 شح دقفتنا يونايتد صغيرهم تم وحده دقفتنا سيتي نادم صوم كنسمع وينا ذاتس واي غوارديولا كيلو قطع علهم كنسونهم تراي سلازي بيج ديفرنس يلو ساعتي رويكين زمس قبره لعب صوتات مرميرو غداي كوناي لهم زغورو تفليتو حمشت صوتات قصيو 150 يورو كله تقصيو نازي فوس ايكونن حججن رويكين كوفيلو اب تلفزيون ودو هالاند نتي يكحسل هذا ذكر اصبر على غانتو كسهلا يرلو مالتي زي إيدو ركبالله مالتي الساعة زي أبز صوتا قل بفوري كي برسكو حلف زي دل بايزوي غوارديولا 5 عمود غير بيرثداي واخبيرهم اليوم تمتصاوت قال بعبي ግን በዚህ ብሉስ ሆነ عوض غيرهم كا اخبيرهم له كم تزبل قات زعابيت 3-0 محواتهم ديكونه كما يقول يملايت غيرهم لا تقاليت شوت يا مسلم تري تغاغي 50 شو عتن غزي انت قبابيلهم تصاوتي
سيتي تشتاشوت سقاب تمسكب 57 جزء كعشق كبابلو أميرا حنت قامتا عصرت حالة صوت خين كان كتشلفا كتبالاشو ديت خلت خين كان بلك نيرام ديمتم نا يونايتد تصاوتي زي بلا يكونن مالت بعميل سيلفا دبال تصاوتاي جن I don't know كما عينة تصاوتاي بالحو كندي سامبو يدلو I don't know ميرام لو يخمو كويز وعن أبزخون عينة صوتا لحد حنت قامتا حيالنا يمتكع حي لوا نتي عندنا يمتكع مسمار الدوما بان كالستريو أبت مكلخال مالتي أبت قالين أزين دلدل مكلخال زلون قاتتات مصاف اللوا دما نت مسمار مكلخالن كفر صوتريو مناتو دارغا خصو حيزو بزح زمنت أنت تصاوتا يكون فنتري دير خاطو صوتا ناي من باب عقمو أزي by the way it's very humble لقنا سبيو أزيو تجانتا فتو كمزي كلهم تصاعدي أبود صحكم زي كوري جلا أبزع عمت زيفت مجمار وصي تبعينو نيرو من هالبات غوارديولا زون تصاعدي وصي دشنا عي مثلاً بناي سيلفا زي بوصاغن أزي روف دبنا مثلا ولا حتى تومونيو يا غمزي بلقع كقول صيد على جد سيلفا تزوج سجن كم زعينة بقعات محاز غير يسمعنا. أوكي. نبزغت الحدثات نقلنا مسجارنا وانا وحبريت مناي بالون دي اور قالو اي رأي كان يدهلو قلنا نبعلي كله هو تواصل له ميه مبل ثلاثة رانك حيزلو اب روبن دياسين اي مانشستر سيتي مبل عسران شومنتن حيزلو دماني ناي بي اتش تتصاتاي كولي مانديل ايو مبل 20 شومنتن كايبو مدلون اوديغار ايو اوكي مبل 20 كندي تبت 20 شوعتن كان اي انتر ميلان تتصاتاي نيكولا باريلا ايو قالو 20 شدشن كاني ناي باير مونيك تتصاتاي جمال موزال ايو 20 حموشن كاني ناي مانشستر سيتي تتصاتاي جوسيكا غوفارديل بيقولون 24 كا ناي ارسنال بوكايو ساكا اوكي 24 هيبو مالو زي تارتا ينغرون يوم دلو وانا وخلو نقل ما قدك يحبرهم سلسل 23 دماني اندر اونانا هيبو مالو 23 اجر مكان 20 كان ناي اف سي باير مونيك بصيحه مالو كيم مان جود بال ابزين بصيحه مالو مالت يوم زنصبصاب زلوا مالت يعني اجر مقدنا نخالي جيس كم زخ نقبرينا مالت يا كريكاس ددو نخيد نافتا زلا حنت تريف اوكي نافتا زترف سالسي تحطونا خاني ናይ ሞዳ ሰማዕትያ ግን እቲ ኣፕዴት ከዓ ደድመፀን እግሪ መገዲ ኣብ መንጎ እንዳኣተን እንዳበልኩ ክሕብሮም ኣብዚ ዓመት እዚ ኣድናቂት ኮይና ቀሪባ ዘላ ክለብ ቶተንሃም እያ ንብልፅቲ ክለብ ኣርሰናል ሲቲ ሊቨርፑል በሊፃ ትመራሕ ኣላ ደረት ኣበይ እዩ ቶተንሃም ከም ሌስተር ሲቲ ፕሪምየር ሊግ ናይ ምዕዋት ሳፕራይዝ ዶ ትገብረና ትኸውን ከመይ ትብል ሕጂ ምስ ትለላስ سيتس ديت بقى انه كلها ناس قريبنا ايوه عرفت وان تفقد محجز نبر مالتي unpredictable so yeah by the way كم زي كله تاني ولا قصة أجرسي انتاي كويني تسمعني كم زي مشان له التيف كايتن عبدو الحماية خيك فاكا دبها النجار عنده حجيت قديمه زت تبعه بزعبا توتنهام تبعه نجارسي كم زي كين كافتا غانتا واتس انكولو نيرو حطوتات أباترا يكونن أبترايب توتنهام ديكونن كيون يبحكس كسلت أودي باير مونيك كيدون جلس بال نيرين تزغر مكدتيهم غمز عامي ليفربول ماننسي مانن اب باير كيدو
ليفربول بدحري تعمان نسقا بدحري اي تعامون زنبرو قال ምናልባት ዝኸውን ግን በንጻር ወይ ክልቲኦም ጥዒሙ ኬን ካይዱ ኣብ ባየር ሙኒክ ትሪኢ ኣለና ተማሉን ሰለስተ ሸቶታት መስጊቡ ሃትሪክ ሰሪሑ ብፍላይ ሓንቲ ሸቶ ቅድሚ ፍቅ ሜዳ ኮይኑ ኣመዝጊብዋ ሪከርድታት እንዳሰበረ ይኸይድ ኣሎ ኣብ ልፁ ብቕዓት ኣሎ ማለት እዩ ዛንሪያ ቶተንሃም ድማ ዝብልከ ሰርፕራይዝ ትገብረና ኣላ ማዓልትና ማዓልት ሕጂ ምዕዋቶም ጥራይ ዘይኮነ ትወይ ዝዕወትሉ ደለው ኣዝዩ ብሉፅ ፀወታ من نباب أفتم تتصاوت زلوا كاب دحري أزي فرح البال زي بلو كاب دحري بعصا مسريد كاب تتصاوت وطم تخلقتي أكفافتي زلوهم ونن بالحن أب مسمر متكع تفتير زلو موهد مفلاينا ماديسون عقمسي نسونجس كم زي مشالو كحيلوي سونجس أبز حلف عمد ብዙሕ ግዜ ቤንች ክኸውን ገለ ንሪኦ ነበርና ተፃዋታይ ትንዘንዝቦ ኩዕሾስ ወይ ሓንቲ ፃዕሪ ዘይሓታ ኩዕሾ ኢና ብእግሮም ዝበፅሓ እንተስ ቀዳማይ እታ ላስት ፓስ ዝህቦ ድዩ ወይ ቅድሚታ ፓስ ዘላ ነታ ናይ ሸቶ ዕድል ንምፍጣር ዝፈጥሮ ዕድላት ናይ ሸቶ ኣዝዩ ድድነቕ እዩ ብፍላይ ማዲሰን ኣብቲ ጋንታ ሰሪሕዎ ደሉ ናይዚ ኩሉ ዝዓብየ ሪከርድ ግን ትሰልጣኒ ናይ ባሓቂ እንታይ ዓይነት ጋንታ ኢና ሕጅሲ ወላ ብዙሓት ደወላድ ወደለው ሲ እንተና ቴንሃግ ምስ ኣወዳዲርናዮ ሲ ዛ ናይ ቶተንሃም ጋንታ ሒዛቶ ደላ ዓቕሚ ሰብን ኣብ ዩናይትድ ደላ ዓቕሚ ሰብ እንተነ ወላድሮስ ኣይራኸቡን በበይኒ ግን ቶተንሃም ተሰሪሑ ደሎ ስራሕ ክትሪኦ ከለኻ እቲ ዩናይትድ ደሎ ነገር ክትሪኦ ከለኻ ግደፎት ምዕዋት ዘይ ምዕዋት መግደፉ ንሓንቲ ዓመታት ብፅባቐ ፀወታት ሕመ ጋንታ ነበረትሲ ኣብ ውሽጢ እዚ ኣዋርሕሲ ናብ ሓንቲ ምስተን ነዊሕ ዓመታት ንዑ ስራሕስ ነዊሕ ድኻም ዝሓለፋ ጋንታታት ኣርሰናል ሊቨርፑል ሲቲ ገለ ምስአን ዝወዳደር ዓይነት ውህደት ፀወታን ኩሉ ነገር ማለት እዩ ቅርፂ ናይታ ጋንታን ክትሪኦም ከለኻ I don't know በቃ ምግማት ውን ያቤካ ሕጂ ከም ሰብ ትፈርሕ ኢኻ ትፈርሕ ብለካሲ ክሳብ ክንደይ ክጓዓዙ ይኽእሉ ዝብል ሕቶስ ክሳብ ክንደይ ትመቐየሪ ተቀያሪ ቦታ ናይታ ጋንታ ዓቕሚ ደለዎ ምናልባት ገለ እንድሕር ዳ ብኮታት ተፈጢሩ ንኣብነት ዕድል ገይሮም ኣለዎ ማዲሰን ኣብ ፅቡቕ ኮንዲሽንን ኣብ ፅቡቕ ናይ ጥዕና ኩነታትን ከይዱ ይቕፅል ኣሎ ብዙሕ ግዜ ሌስተር ኢንጁሪ ከጋጥሞ ንሪኦ ተፃዋታ እዩ ነይሩ ምናልባት ናቱ ኣብ ዘጋጥመሉ ግዜ ከመይ ክትክኦ ክእል ይኸውን ገለ ድሓር እውን ምስቲ ብዝሒ ፀወታ ኣእጋር እውን ክደኽማ ምስ ጀመራ ክግበር ዘለዎ ለውጥታት እውን ስለ ዘሎ ሕጂ ከምኡ እቲ ስኳድ ትሪኦ ማለት ከምዚ ኣርሰናል ኳዓሚ ኣርሰናል እውን ሳፕራይዝ ኣይገራትና ኳዓሚ ولا حدا سرت وفوق أتو وحداتين جميتهم زنوبر جانتا سجام مودا تام السيتي كتربارة برينا جنا مودا إذا خطيب كابس جبرا مغنيات تنيرو تي سكواد دحرنا يساليبا موسى تبوتا تكاي كالن توم نتي ناي شط عدلات بزقبا دفوت نوبر تصاوتي كم ساكا كدكم عقمو خصنتورينايو ناي بارت كومو تي نتمكففال بزقبا وحساسو كان ناكل زچونغعن زنبره لايك لبي نايتا غانتا خوينو ناتو مغداد ناتو مسبرتي ون روي زونه صلوا فطرينا يغل سلازي ناي توتنهام بما تفطير دولو ودا بلوسي كاب حج جميرو درا روتيشن دا غبره لكداتهم نتم بوتاتا ولا زي مهلاون صقم زي متصنت غيرو بدايت غانتا هم تخون اوريدي نسمع مع وين سمعني كمزي توادداري غانتا هم تخون ግን نات ቻምፒየን ንምዃን ግን ከምዚ ስዊልካ ትዕዘብ ከለኻ ኦቨርኦል ትዕዘብ ከለኻ ናይ ሲቲ ዓቕሚ ናይ ሊቨርፑል ናይ ኣርሰናል ገለ ክትሪኦም ከለኻ ተሓልፈን ዶ ትውድኦ ዶ ኢልካ ትሓስብ ግን ከምኡ እንዳበልና ትንባዕሉ ፅቡቕ እዩ እቲ ዘይ ምግማት ፅቡቕ እዩ ነተን ጋንታታት ማለት እዩ ኣንደርዶግ ኮይንካ ምቕራብሲ
صندوق جن دحرتي فرق سيزن جن قومي كنا ناس فرق سيزن تلعب 5 عينات بقعات مريحات توصيا شعو بنصاري خو ترديك تفريحة خطأتها جين حانت قاندا فريح كاخت أدخل غاز فترة لحد قال وجونيس أخبيد كاخت أدخل غاز كنتو ساكن انكاغا تقبر مالت حجن هم عينة فالي توهي واز زجمرت نزل ليك تجمرت نزل عمت زي السيزون زجمرت تغانداس لزي كونه تعرفوا حابي يلا قل بزي قدس انت عين درجة حيزا تود قل إذا سلطان زي أبزا قانتا سريحو وزرلو نقر درو مالتي درو سقابزاس عزي أنا عين عوتي معناته توابو تلقو مننتنا نتاقانتا مننت كتحزا مننت كتصباقة صوتها استمركوسا مننت كتحزا هتحزوها بحجة تصعات النواسخ تخيلو ولا لو معمت انت زي كونه نعمتها دحري قال زخونه اتليست وانا جوس كمسي انت حينت وانا يقدس مالتي سلازي نعو نتي تشامبيون تكون تبل منابات ووك كور قليل سقاب زي حجرينا يدلنا بقعت إن ونن تينا حوت سقاب مود أتتقالي سقاوم استفل على عينات حوت من مسقاب أكشحم عوتو تماري حما بصالح له مود أتقوت رينا تصاعدين غيح وصيوم كله تتسمي مم تراي بيكونس شطون أمزجوا دحرتي غيح قال عوض رينا حج بكله مدان بمزح ما قدي زحاشة قانتا زبالة قانتا تصريحة مزلا رينا لنا دحر زلما مس كون دابل كان دي خيل مس سيتي مس تراخو دما قبلك تي ميزانو من أبيكم زلو دار أنا يوم خير كوين يسمع عنقن كم قانتا سو سابرايز بوزح سو سابرايز كوين له من البعض كيف أصنع حل زين دلبي كنت أنا قال حدا ناي تشيلسي ببرينتفورد ميدا زقت أما سعرت ولا بوتشيتينو دحرت صوت خمزي أو استتصاوتو النت كم زي ولا عينت زمسل مجلسي يقول له سو كم مش عارف تبصلنا تمالت مالي مس أرسنال زرعي وقعت ودي صام كي ودو غلو أمينهم كلتا بزيرو ببرينتفورد مس عارب أملك تحطه زقتي مالتي كينا تزيد قرصي تزيد بقعت كونسيستنس اللي قاعد قداس نجا نابو هو صحو قالك زي خمسة حطهم يرأيك عند زجر ما نجن تا قارئ شوطه مزجب كله تقول كيبر حدا دقيقة قال ما التعريف غلو شوطه خمس قبيل غيره دعرت على عشرة مستقورات ساتسي ما هدي مو مالتهم كنت تصعدس ماليهم مسكونو جول كيبرات بزع زي أبويا لهماتي قويو أركيبو تعمي قريب من مالتهم تصعد أركيبو وصل تاو عشرة على جول نسل نبره يبون عتب سجيوان تز ويا ناتو سيت ناري تسبيد ناتو كم جول كيبر سيت بزع كومرينا يفلتن جيجا يفتسيمو جينا حدا دقيقة قلم كله كواتس مفتان بزع زي جول كيبر كواتس طبعا سي دحري عسفيس كاتس بين لاقات عميتا تودي تجزيه جلس دحرتا كورنير ده جلس بكا السودان تا أقاتي ما مالتي أمي أرسنال لما نايني كيتا ناي جوزس زي ما هلاو تتكلموا عفتي استسلفه سلسة شوطات أمزجي وهاتريك سريعو أبرز الشفاء ديوجن كوميل كات حلفي كونن أبز حلقة صوتا مس يونايتد وكيرهم مجال خودوري نامينا تزعبي ورات عينة شوطات دمزجو أرتيتاس بزرگ زي الحمى بس قدايزي نويلو يسديدو ناب نيوكاستل نعو خطر كله مالتي سلازي كم زي نمنتاي جالس بالحطات نيري امنت على بلكع تتصاوتاي هارد وركر هذا بالتعميم زسر حفتي ولا بنبسط ريغا ابتي لممدما كابتم تقعد تتصاوتي بوزيتيفيغا بزح زي ابتزاز اتوا تتكمل عدلك تكمل لازم تتصاوتاي سلازي تزعابي ነገር ማለት ንዕኡ ዓቢ ኮንፊደንስ እንደገና ከዓ ከምቲ ንብሎ ስኳድ ክዓቢ ኣለዎ እንዲ
ድሕሪ ጀሱስ ተቀይሩ ዝኣቱ ተፃዋታይ ከምዚ ክገብር ክኽእል ኣለዎ እቱ ኢሉ ነቲ ዕድል ዝጥቀም ክኸውን ኣለዎ ብፍላይ እታ ሳልሰይቲ ሸቶ ዘመዝገባ ኣዝያ ትድነቕ ካብ ቦክስ ወፃኢ ነይሩ ናይ ስሚዝሮ ኣብቲ ፀወታ ካብ መጀመርታ ተሰሊፉ ዝዓመት መጀመርታ ግዜ እዚ እውን እቲ ምውሓድ ኣብቲ ማእከል ተቀያሪ ምህላው ብፍላይ ስሚዝሮ ልክዕ ምሳካ ናብታ ቀዳመይት ጋንታ ዝመፀሞ ዳርጋ ኣብቲ መጀመርታ ዳርጋ ማዕረ ዝኾነ ብቕዓት ዝነበሮ ስሚዝሮ እውን ዝረኣየሉ ዝያዳ ግዜ ነይሩ እዩ ገለ ተዘጋጠሞ ናይ ጥዕና ፀገም ሰርጀሪ ምስ ገበረ ገለ ቀልጢፉ ክምለስ ከቢድዎ ስለዚ ተስፋ ዝሃበ ፀወታ ብቕዓት እውን መዝጊቡ ስለዚ እዚታት ፍልይ ዝበለ ናይቲ ቀዳመ ሰንበት ነይሩ ናይ ዲያስ ከዓ ናይ ኣብ ሊቨርፑል ልክዕ 3-0 ተዓዊቶም ኣብኡን ኣዲዩን ተጠሊፎም ኣይ ቲንክ ኣዲዩ ተረኺባ ሕጂ ኣብኡ ግን ስጋ ሕጂ ክርከብ ኣይከኣለን ዛትስ ዋይ ፀወታ ኣይነበረን ሸቶ ሰመስገቡ ጆታ ነታ ማሊኡን ክስታይ ገይሮም ከምዚ ክብሩ ገሊፆምሉ ገለ እዚ እውን ሓደ ካብቲ ዓብ ዜና ነይሩ ማለት እዩ ኣብኡ ሲ ቶም ጨወይ ተጨዊሎ ኣዝዩ ማለት ቶም ኣብ ሊቨርፑል እውን ሓደ ዝፈጥሮ ንእሽተይ ነገር ኣሎ ማለት ቀሊል ኣይኮነን ማለት እዩ ሓደ ተፃዋታይ ናትካ እንተኣ ከምኡ ዓይነት ሲትዌሽን ኣሎ ፀልወካ እዩ ንዑ ትዝሃብዎ ሞራል ሆፕፉሊ ከዓ ዝቐረባ ግዜ ክርከብ ኣብኡ ማለት እዩ ተፃዋታይ ባይዞ ካብቶም ኣዝዮም ባህ ዝብሉኒ ተፃወቲ ዲያስ ምሻሎቲ ኢንጁሪ ገለ እንዳተደጋገሙ እምበር ካብቶም ብመስመር መፅኦም ኣዝዮም ሓደጋ ዝፈጥሩ ዳርጋ ተፃዋታይ ደው ከብሎም ዝሽገር ዓይነት ተፃወቲ እዩ ሶዚታት ነይሩ ማለት እዩ ሓራይ ክቡራት ተኸታተልትና ኣብ ጎኒ ገብረልኩም ኣለኹ ኣብ ታሕቲ ከዓ ገብረልኩም ውፅኢት ኣፕዴት ሕጂ ዝካየድ ዘሎ ኣብ ፈረንሳ ዝግበር ዘሎ ናይ ባሎን ዲኦር ክሳብ ሕጂ ኣብ መበል 18-19 በፂሖም ኣለዉ መበል 18 ጁዶ ብሊንግሃም ሂቦም ኣለዉ 19 ከዓ ንሃሪኬን ሂቦም ኣለዉ ብእምነት ትሪኦ ዘለካ 18 በፂሖም ኣለዉ ክሳብ ሕጂ ማለት እዩ እቲ ውድድር ማለት ኣልማዓት ግን ከምዚ ዝበልካ ኣጋጣሚታት ክህሉ ከሎ እንዳኣተና ከምዚ ክንገብር ኢና ዋላ ብሽክለታ ድዩ ዋላ ዝኾነ ነገር ክህሉ ከሎ በታ ዓቕምናስ ከማ ክገብር ከምቲ ቀደም ንገብሮ ነበርኩ ማለት እዩ ቀደም ኣኸሎ ኮመንታተር ዝኾነሎም ነይረ ናይ ብሽክለታ ኣብ 2015 ዝከረኒ ናይ ዳንኤል ገልምለ በቃ ከምዚያ ገይረ የደሪኦም ነይረ قرب بتاني شيء زلات نعاوي مالت حاجة خاب زيها علمين تكنولوجي تري لها إذا كلها أو حنت عالم يا خوينا دلا أما أخل غيرنا كم مين كن بهالو لينا نلو ما عاد زنا برد ماني زي مثل كبرات تعذبتنا تغادرتنا ما كم ساعتكم مورال ترى هاونا ببجيزة لو تنام أنا هنكيدنا ترينا له باب أوروب قرب عشتيتكم الله خنايزا بالون دير كال جزء خال لايف كريكمي ساعتكم بون حجزنا عند حد حجزكمنا بقى خمزينا غيرنا خم قدمي مالتي بري لايف كجبره خيله بس هذا لا تنيني شعاقمي مالتي بس بأمنة كاتريو لهم أزي حيال تنتانيو نعم جمرة جزء خمزي لايف واتيو دتنتن دلو مالتي نعوها مورال هابو ما حق ذروا جزيون كم زبيلو أو فيو نعنا كم زخجلت لنا خلص نايب حق عاب نجاري نعي مالتي بمنتي غني لنا نايلو ما عتزنا مدام مالتي تبلوت لك خاص معاي مسك بتسحل جورتك ذاك عن السيوتي زعابي نجار كم زي بفلايتي أنا تزغنا ريتهم كتبنا تصدق أنا كم تدقاقي ماربلنا وقعي لنا لنا وقع أحد سب زارب حدا سمع عليك ونس كلات كاتب باهر سلزوانا كفوتي بقى بفلاك تصوتا زلنا ريتو قالن نحدابت كومنت أسفير نايم أبزخنا مبوينا أقد أستغينو هنا أبتي أبز اللايفون آتيهم زوانا سب آتيو ريتو أخهر مسانا باهر كفوتي مثلا سمادلوي نحو خقبر سلازي شير سبسكرايب مبار كومنت ونسحب لما نتم تتابعونا تعمل مسجن
نتوم قالوا دما كم مقبال كده تبابعنا محسن thank you ويتابع لو ابزي ناي فيسبوك اب فيسبوك it was wonderful explanation ብሎ ሃለው ጽቡቕ ኣገላልጻ good job ኢሎም ሃለው I just ይጽሕፉ ኣለው ነገር መገደይ እውን ዝጽሓፉ thank you thank you thank you ما خبرات ተኸታተልቲ በእምነት ንሎማዓንቲ ዝነበረ መደብና እዚ ይመስል ብጣዕሚ ደመስግነካ thank you